وطن آلیو، بابے دے ٹر ونڄݨ دے بعد چاچا نبی دی دھی 75 دن، جوانو، یا مختلف روایت ہے، 95 دن نبی دی دھی بھائی باقر زندہ رہی۔ جتنے ݙیہاڑے بتول زندہ رہی ہے وطن آلیو، سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ بھلا ہووی، سوہݨی ہائے کیتی، دھیاں دے پردے ہونی۔ چڑھ پئے 3 جمادی الثانی دا ݙینہہ۔ بھائی صابر، صبح the time, Batool سݙا، یا علی الی۔ وطن آلیو، میکوں ممبر دی قسم ہے، علی سراندی آلے پاسوں آ ٻیٹھن۔ اچی رنی ہے نبی دی دھی، رو کے فرمیندی ہے، یا علی، میرا آخری وقت ہے، میں مسلماناں توں تھک پئی ہاں۔ بی بی آہدی ہے، یا علی، میں چند وصیتاں پئی کرینی ہاں، میݙے دنیا توں ٹرݨ دے بعد یا علی، میݙیاں وصیتاں تے عمل ضرور فرماویں۔ بھلا ہووی، دھیاں دے پردے سلامت ہونی۔ علی بادشاہ فرمیندن، تے بتول کیڑھیاں وصیتاں؟ بی بی آہدی ہے، یا علی، میݙی پہلی پہلی وصیت ہے، میݙا جنازہ راتی چاویں، میں نبی دی پردہ دار دھی ہاں۔ بی بی آہدی ہے، یا علی، میݙی ݙوجھی وصیت ہے، منت لاویں، مینوں قبر اچ آپ لاویں۔ بی بی آہدی ہے، یا علی، میرا پاسا ہی زخمی ہے، میرا بازو ہی زخمی ہے۔ اللہ ڄاݨے کیا سݨاوݨا ہے توں۔ ماتمی عزادارو، بی بی آہدی ہے، یا علی، میݙی تریجھی وصیت ہے، میݙے ٹر ونڄݨ دے بعد ہر جمعرات میݙے پتراں تے دھیاں کوں نال لا کے راتی میری قبر تے لے آویں۔ بی بی آہدی ہے، یا علی، میری پتراں تے دھیاں بغیر نہیں نبھدی۔ بھلا ہووی، ماں حسین دی راضی ہووی۔ بی بی آہدی ہے، یا علی، میݙے ٹر ونڄݨ دے بعد میری اڳلی وصیت ہے، یا علی، پھر سنگیں تے چٹے ݙینہہ کوں گھر ہی نہ آویں۔ وطن آلیو، علی فرمیندن، بتول، گھر جو ہویا منع کیوں کریندے ہو؟ گھر جو ہویا منع کیوں کریندے ہو؟ بی بی آہدی ہے، یا علی، تساں چٹے ݙینہہ کوں گھر رہندے ہو، میݙی اہلیہ کوں شرم آندی ہے۔ بی بی آہدی ہے، یا علی، میں ہووݨا کوئی نہیں، تساں گھر اچ آوݨا ہے، میݙی اہلیہ کوں شرم آندی ہے۔ ماتمی عزادارو، آخری وین، بی بی آہدی ہے، یا علی، میری آخری وصیت ہے، میݙے ٹر ونڄݨ دے بعد ہک شادی ضرور کریں۔ وطن آلیو، علی دی آواز آندی ہے، بتول، تیݙے تے بعد شادی؟ بی بی آہدی ہے، ہا یا علی، میݙے بعد شادی کریں، کلابیہ خاندان دی مستور ہوسی، کلابیہ خاندان دی مستور ہوسی۔ میں حزام دی دھی ہوسی، یا میں سیدہ دی آمنہ ہوسی۔ اللہ دی ذات اوندے بطن چوں پہلا پتر عطا کریسی۔ یا علی، جݙاں دنیا تے آوے، اوکوں میݙی طرفوں سلام ݙیویں۔ آکھیں نبی دی دھی پئی آہدی ہاوی، شریف کن سنڄاݨنی۔ میݙے حسین دی کمر دا زور ہی توں ہے، میݙی اہلیہ دے پردے دا نگران۔